پىتىر سەدىقىسىنى ئايالىنىڭ بۇرۇنقى ئېرىدىن بولغان بالىلىرىغا بېرىش ھەققىدە. سوئال: ئەسسالامۇئەلەيكۇم. ئۆزى ۋە ئۆز بالىلىرىغا ۋاجىپ بولغان سەدىقە فىتىر پۇلىنى ئىككىنچى ئايالىنىڭ بۇرۇنقى ئېرىدىن بولغان، ئەمما ئايالىنىڭ يېنىدا بىللە ياشايدىغان، قۇرامىغا يەتمىگەن بالىلىرىغا بەرسە ياكى ئوقۇش، داۋالىنىش ئىشلىرىغا ئىشلەتسە توغرا بولامدۇ؟ ياكى چوقۇم باشقا ئادەمگە بېرىشى كېرەكمۇ؟ جاۋاب: ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بارلىق ھەمدۇسانالار جانابى ئاللاھقا بولسۇن. دۇرۇت ۋە سالاملار پەيغەمبىرىمىزگە، ئۇ زاتنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، ئەسھابلىرىغا ۋە ئۇ زاتقا تاكى قىيامەتكىچە ئەگەشكەنلەرگە بولسۇن. ھەر بىر مۇسۇلمان ئۆزى ۋە باقىدىغان ئائىلىسى ئۈچۈن ھەر بىر كىشىگە بىر كىشىلىكتىن سەدىقە فىتىر بېرىشى ۋاجىپتۇر. ئەر كىشىگە ئايالىنىڭ بۇرۇنقى ئېرىدىن بولغان بالىلارنىڭ چىقىمىنى قىلىپ بېرىش، ئۇلارنى بېقىش ۋاجىپ ئەمەس. ئۇلاردىن خەۋەر ئالسا، ئۇلارنىڭ خىراجىتىنى قىلىپ بەرسە، بۇ ئۇلارغا ئېھسان قىلىش جۈملىسىدىن بولىدۇ. ئىمام نەۋەۋى، خىراجىتىنى قىلىش ۋاجىپ بولمىغان ئەھۋالدا سەدىقە فىتىرنى بېرىش ۋاجىپ بولمايدۇ، دەيدۇ. ئەر كىشىگە ئايالىنىڭ بۇرۇنقى ئېرىدىن بولغان بالىلارنىڭ چىقىمىنى قىلىپ بېرىش، ئۇلارنى بېقىش ۋاجىپ بولمىغاچقا، ئۇلار ئۈچۈن سەدىقە فىتىر بېرىپ قويۇشىمۇ بۇ ئەرگە ۋاجىپ بولمايدۇ. شۇنداقلا، ئەگەر ئۇلار بۇ تۈرلۈك زاكات، سەدىقە پۇللارغا ئېھتىياجلىق بولسا، ئۇلارغا ئىقتىسادنىڭ يىللىق زاكىتىنى، شۇنداقلا سەدىقە فىتىرنى بەرسە بولىدۇ. بېرىش جائىز بولغان ئىكەن، باشقىلارغا بەرگەندىن ئايالىنىڭ بالىلىرىغا بەرسە تېخىمۇ ياخشى. ئۇ بالىلارنىڭ قۇرامىغا يەتكەن ياكى يەتمىگىنىنىڭ پەرقى يوق. ئۇلارنىڭ شۇ زاكات ياكى سەدىقىگە موھتاجلىقى ئاساس قىلىنىدۇ. ئۇلار ئۇ زاكات ياكى سەدىقىنى ئېلىپ، مەيلى ئوقۇش ئىشى ياكى داۋالىنىش ئىشىدەك تۈرلۈك ئېھتىياجلارنى قامداش ئۈچۈن ئىشلەتسە بولىدۇ. ئەگەر بۇ بالىلار ياش قۇرامىغا يەتمىگەن بولسا، بۇ ئەر ياكى بالىلارنىڭ ئانىسى ئۇلار ئۈچۈن يۇقىرىقىدەك ئىشلارغا سەرپ قىلىپ قويسا بولىدۇ. ئاللاھ ئەڭ توغرىسىنى بىلگۈچىدۇر. پەتىۋادا دوكتور ئابدۇلئەزىز رەھمەتۇللا.